السلام عليڪم ورحمة الله وبرڪاته الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرين ڪرام مان ٻه هفتا کن ٻاهر هوس ۽ منهنجو مقصد هو ٻاهر وزٽ ڪرڻ جو هتان مان دبئي ويس پوء اتان وري روم روم ۾ جيڪي هنن جا آهن اسٽرڪچرس انهن کي به ڏٺم انهن جي فوٽوگرافي ڪيم وري مان جرمني ويس ۽ پوء وري مان بارسلونا ۾ آيس اتي مان پنج ڇهه ڏينهن هوس ۽ هتي منهنجون ڪجهه نياڻيون آهن جيڪي ڪيناڊا ۾ يا پڙهن ٿيون ته اهي به مون سان گڏ هيون مان هڪڙو پارٽ ون هلائي چڪو آهيان ته ڇا هندو مذهب اهل ڪتاب مان آهي ۽ ان پارٽ ون ۾ مان توهان کي علماء جو جيڪي اسان جا اسلام جا علماء آهن ۽ هنن جي هندن جي ڪتابن مان اهو ڏسيو ته واقعي هي جيڪي هندو آهن سي حضرت نوح عليه السلام جي قوم جا آهن ۽ هنن جا جيڪي ويد آهن انهن ۾ جن ٽڪرن ۾ تحريف ٿي آهي انهن کي ڇڏي باقي جيڪي هن جا ٽڪر بچيل آهن انهن جي مان ڇنڊ ڇاڻ ڪئي ته خبر پئي ته انهن جون جيڪي به آيتون آهن سي بلڪل هوبهو نائنٽي نائن پوائنٽ نائن پرسينٽ قرآن سان ملن ٿيون. هاڻي آهي ته اڳتي اسين هلون ٿا ته هن مان ڪجهه هندو جيڪي آهن سي پنهنجي بزرگن جون مورتيون ٺاهي ۽ انهن جي واسطي سان انهن بزرگن کي اپروچ ڪن ٿا جيڪي اڪارڊنگ ٽو هنن جي اهي جنت ۾ اهي ويٺا آهن ڀڳوان سان گڏ. ليڪن اسان جي مسلمان جيڪي اسڪالر آهن انهن انهيء تي ٿورو تبصرو ڪيو. هاڻي مان آڻيان ٿو البيروني، هي تمام وڏو اسلام جو عالم آ، چئي ٿو ته البيروني به جيڪو هندو مذهب جو سڀ کان وڏو ڄاڻو هو، هندو عوام کي مشرڪ ۽ خاص ماڻهن کي موحد مڃي ٿو، معنيٰ هندوء ۾ عوام جيڪو آهي سو شرڪ ٿو ڪري، ڇاڪاڻ ته اهو بزرگن کي ٿو پڪاري ۽ اهو عقيدو رکي ٿو جيئن مڪي جي مشرڪن جو عقيدو هو ته جيستائين بزرگن کي نه سڏبو چاهي مئل هجن يا انهن جون مئلن جون مورتيون هجن انهن جي واسطي سان نه سڏبو ته الله اسان جا ڪم ڪونه ڪندو ليڪن چئي ٿو هندن ۾ خاص ماڻهن کي موحد مڃيندو معنيٰ ان ۾ هندن ۾ به اهڙا هڪڙا ماڻهو آهن جيڪي هائلي ايڊيوڪيٽيڊ آهن ۽ انهن وٽ علم وڌيڪ آهي اهي ان مورتين جي آڏو ڪونه ٿا وڃن ڪتاب الهند بابت يارهين مان لکي ٿو ته بت پرستي عوام جو مذهب آهي، بت پرستيء جو مطلب آهي ته مورتين جي رستي انهن بزرگن کي سڏڻ. اهو عوام جو مذهب آهي، خاص ماڻهو غير الله جي عبادت کان پاڪ آهن، اها آهي البيروني جي تحقيق. ليڪن الله تعاليٰ قرآن ۾ به چيو آهي ته ام تحسب ان اڪثرهم يسمعون او يعقلون الله تعاليٰ فرمائي ٿو جيڪي توهان سمجهو ٿا ته جيڪا اڪثريت آهي نائنٽي پرسينٽ ماڻهو ڪڏهن قرآن ٻڌن ٿا ته الله ڇا ٿو چوي يا ان تي سوچين ٿا نه ان هم الا ڪل انعام جيڪي هي ڪم نٿا ڪن هي جانور آهن ڏسو نه هڪڙي الله تعاليٰ ڪل انعام يعني الله تعاليٰ انسان کي انسان ڪري موڪليو آهي ته انسان پڇندو نه رب سائين کان قيامت جي ڏينهن سائين مونکي ڇو موڪليو اٿئي مونکي توکي ڏسيو تو مونکي ڏسيو ته مونکي ڪرڻو ڇا آهي مان ڇا جي لاء هن دنيا ۾ آهيان ته اهو آهي جواب الله جو هي قرآن الله ڳالهائي ٿو ته ڏسي ٿو مان توهان کي ڇو موڪليو آهي ۽ مان توهان کان ڇا ٿو چاهيان جيڪو ان کي نٿو پڙهي ته پوء هن جو ڄمڻ بيڪار آهي هن دنيا ۾ رهڻ بيڪار آهي ۽ انهي جي نالي الله تعاليٰ فرمائي ٿو ته ان هم الا ڪالانعام اهي جيڪي نه ٿا ٻڌن نه ڪو سوچين ٿا قرآن تي اهي جانور انعام چئبو آهي جانور کي بل هم اضل سبيلا پر جانورن جي به وڏي عزت آهي هي انهن کان به ڪريل آهن جو انسان ٿي ۽ ڍڳيون ٻڪريون ڪن ٿا تنهن جي ڪري رب سائين فرمائي ٿو قرآن ۾ وما يؤمن اڪثرهم معنيٰ بالله الا وهم مشرڪون جيڪي به الله کي مڃين ٿا نه پوء چاهي عيسائي هجن اهي به الله کي مڃين ٿا، هندو به ڀڳوان جنهن جو ترجمو الله مڃين ٿا، چئي ٿو ليڪن جيڪي اڪثرهم بالله الا وهم مشرڪون ليڪن اڪثريت الله سان شرڪ ٿي ڪري جنهن جي لاء شاهه لطيف چيو ته ڏاتار ڏک ڪيا پاڻا مٿي مڱڻي، مون در ڇڏيو مڱڻا مڱي ڪوهه ٻيا، تڏهن تو پيا وچا ولها ڏينهڙا. وچا ولها ڏينهڙا معنيٰ تڪليفون، ڏڪر، تڪليفون، پريشانيون، اولاد جو خراب ٿيڻ. اها ئي ڳالهه وري هندن جي مذهب جي ڪتاب ۾ لکيل آهي مان توهان کي ڏيکاريان ٿو. چوي ٿو اهو مون کڍيو آهي مورتي Wikipedia reference some Hindu branches reject the worship of images چئي ٿو هندن ۾ به هڪڙا اهڙا گروپ آهن اهڙا برانچز آهن جيڪي چوندا اسان مورتين جي آڏو وينداسين ڪونه in Hinduism one of the highest achievement is when one goes beyond the need of all form and symbol چئي ٿو جيڪي هندو مذهب ۾ تمام ڊيپ ترقي ڪن ٿا انهن جي اچيومينٽ اها آهي ته مورتين کان ٻاهر نڪري ٿا وڃن. ۽ This is the yogi's goal obtained through meditation ۽ اها جيڪا آهي سو ميڊيٽيشن ڪري ان اسٽيٽس تي پهچن ٿا ته murti is like a way to communicate with deity مورتي ته جيڪا ان ڪمزور ماڻهن جي لاء آهي جيڪي وڃن ٿا ته جيئن اسان ان مورتي جي ٿرو يا موبائل طور ڪم ڪندي ۽ اسان جي هن بزرگن تائين آواز پهچائيندي تنهن جي ڪر اسان شاهه عبدالعزيز رحم الله جي تحرير نقل ڪريون ٿا قرآن ۾ جيڪا آيت آ وان من امة الا خلا فيها نذير سورة الفاطر آيت نمبر 24 ۾ انهيء جو ترجمو ڪري ٿو شاهه عبدالعزيز رحم الله ته هن مطلب هي آهي ته هر قوم ۾ خدا کي ڊڄڻ وارا رهيا آهن هندن جا اوتار جيڪي هندو چون ٿا ته اسان جا نو اوتار اچي چڪا آهن حق جا مظهر اهي حقيقي هئا ۽ بلڪه اسان چئون ٿا ته اهي الله جا بزرگ رسول ها نبي ها پر هندو عوام پنهنجي سوچ سبب ظاهر ۽ مظهر ۾ فرق نٿو ڪري سگهي ۽ انهن کي به معبود بڻائي انهن کي الله ڪري ڇڏيو اٿن ۽ گمراهي ۾ مبتلا ٿي ويا. ساڳيو حال مسلمانن جي گهڻن تعزين ٺاهيندڙ قبرن جي مجاورن ۽ مدارين جو آهي. تنهن جي ڪر شاهه لطيف چوي ٿو، سڀئي سبحان جي ڪر حوالي ڪم، ٿي تحقيق تسليم ۾ لاهي غم وهم، قادر ساڻ ڪرم، حاصل ڪر حاجتون، سڀ پنهنجون حادتون، قرآن الله کڻ جيڪو تنهنجي ساهه جي رڳ کان ويجهو آهي. مثال طور هي مان گيتا ۽ قرآن پنڊت سندر لال پنهنجي ڪتاب گيتا ۽ قرآن ۾ لکي ٿو ته قرآن سڀ کان وڏي هستيء کي الله چوي ٿو. هي جيڪي هن جا ويد آهن، رگ ويد ۾ ايشور جي لاء جيڪي نالا استعمال ٿين ٿا، تن مان هڪ الا آهي، جنهن جو بنيادي مالو ال يعني ايل آهي، جنهن جي معنيٰ آهي حمد ۽ ثنا ڪرڻ، پوڄا ڪرڻ. ان اٽڪل 6000 سال اڳ سميريا جي زبان ۾ ايل جو لفظ خدا جي لاء ڳايو، معنيٰ الله جيڪو آهي سو ان جو مادو هندن وٽ به موجود آهي. هاڻي جيڪڏهن اسين اچون ٿا هنن جي ٻين ڪجهه ان ويدن ۾ ڪجهه ٻيون هن جون آيتون کڻون ٿا ته مثال طور جوا کان منع ٿا ڪن ويد چون ٿا جوا کيڏڻ واري کي سندس ساهه گهٽ وڌ ڳالهائي ٿو جيڪو ماڻهو جوا ٿو کيڏي انهي جو سندس ساهه ان کي گهٽ وڌ معنيٰ روح ان کي گهٽ وڌ ٿو ڳالهائي ۽ ان جي زال گهڻي ڀاڱي کيس ڇڏي ڏئي ٿي جواريء کي ڪو شخص اوڌر نٿو ڏئي وري اچي ٿو ته شراب پيئڻ کان بعد ان جو نشو شراب پيئڻ واري جي دل ۾ پنهنجي جاء بڻائڻ لاء جنگ ڪندو رهي ٿو. قرآن ڇا ٿو چوي؟ انما يريد الشيطان اهو شيطان جي اٽڪل آ، شيطان چاهي ٿو ان يوقع بينڪم العداوة والبغضاء ته توهان ۾ جهيڙو وجهي، زال سان وڙهو ۽ بغض وجهو، في الخمر ان شراب جي ڪري، ميسر جوا جي ڪري، ويصدڪم عن ذڪر الله ۽ توهان کي اهو شراب ۽ جوا الله جي رستي کان روڪي ٿي وعن الصلاة نماز کان به روڪي ٿو فهل انتم منتهون پوء اهي ٻئي ڪم ڇڏيندؤ ڪونه ڇڏيندؤ يعني هندو به اها ساڳي ڳالهه ٿا ڪن ته جيڪو شراب ٿو پي زال سان وڙهندو قرآن به اهو ٿو چئي ته توهان جي وچ ۾ بغض پوندو معنيٰ ڀائرن سان وڙهندو شرابي ماڻهو ڪڏهن به ڪنهن سان ڪونه ٺهندو ۽ الله جي نماز ڇڏي ڏيندو تنهن جي ڪر وري هندن جي ڪتاب رگ ويد ۾ آيت نمبر آهي 13 34 ڏھ، گهڻو ڌن حاصل ڪرڻ جي اميد ۾ ڌن اوڌر تي ڏيڻ وارن جي ڌن کي تون کسي وٺي معنيٰ وياج معنيٰ وياج کان منع ٿيل آهي ليڪن هندو اسان وٽ هت وقت جيڪي به هندو آهن گهڻي ڀاڱي مسلمانن کي وياج ڏين ٿا ۽ انهي تي ڪم ڪن ٿا. خاص طور مان عمر ڪوٽ ۾ ويو آهيان اتي ويو آهيان جيڪي به هندو جا دڪان گهڻي ڀاڱي وياج ٿا ڏين قرآن به ساڳي ڳالهه ٿو ڪري رب چئي ٿو يحمق الله الربا الله تعالي وياج کي تباهه ٿو ڪري ويربي صدقات پر الله جي رستي ۾ ڏنل جيڪي صدقات آهن انهن کي وڌائي ٿو والله لا يحب كل ڪفار اثيم اهي وياج ڏيڻ وارا رب چئي ٿو اهي ڪافر نه صرف ڪافر پر گنهگار الله ان سان محبت ئي نٿو ڪري وري هندن جي رگ ويد ۾ 23 75 ڏهين آيت ۾ آ شاديء جي رسمن ۾ آسانيء جو حڪم. حالانڪه هن وقت جيڪي سنڌين جون شاديون ٿين ٿيون اربن جا اهي خرچ ڪن ٿا. انهن جي رگ ويد ۾ اچي ٿو جن رستن سان اسان جا دوست، مائٽ ڇوڪريء جي پيء وٽ پهچن ٿا ٿا انهن رستن کي ڪنڊن کان صاف ۽ آسان مان رڪاوٽون نه ڪيو ۽ آساني ڪيو. رسول الله صلي الله عليه وسلم به چيو آهي ان اعظم نڪاح برڪت الايسره مونا چي ٿو اهو نڪاح ڪامياب ويندو اها شادي ڪامياب ويندي جنهن ۾ خرچ گهٽ ٿيو هجي ۽ آساني ڪئي هجي. انهيء کان پوء رگ ويد ۾ اچي ٿو ته عورت جي گهريلو زندگي با حڪم چئي ٿو اتي تون سڀ کان بهتر زال بڻجي وڃ ۽ مڙس جي گهر ۾ رهندي گهر جي نوڪرن تي راڄ ڪر اي عورت مڙس جي گهر ۾ ماء بڻجي سک لهه مڙس سان محبت ڪر ۽ پوڙهائپ تائين پنهنجي گهر ۾ راڄ ڪر. قرآن ڇا ٿو چئي؟ وقرن في بيوتڪن معنيٰ اي عورت پنهنجي گهر مان مزو وٺ، پنهنجي گهرن ۾ ويهي رهه، گهر جي راڻي ٿي وڃ. ولا تبرجن تبرج جاهليت اوليٰ ۽ اهي جيڪي اڳئين زماني ۾ اگهاڙيون ٿيون هلنديون مايون ۽ فيشن ڪنديون تون اهڙي اها جهالت واري زندگي هاڻي مان ويس بارسلونا ۾ چيوسين ته بيچ تي ٿا وڃون الله جي پناهه اتي صفا اگهاڙيون مايون وري عجيب پوز ڪڍي ٽنگون کولي وري فوٽو پيون ڪڍرائن پر اتي مون ڏٺو ته ان جو جيڪو فيملي اسٽرڪچر يا هڪڙي ڇوڪري هئي 12 سالن جي وهنجي آئي، ماء پيء جي سامهون سڀ ڪپڙا لاهي، صفا ڪڇا به لاهي، باڊيون لاهي، وري نئين سين ڪپڙا پئي پائي، معنيٰ هنن ۾ اوگهڙ ٿيڻ عيب ئي ڪونهي ڪو، الله اها شيء کان منع ٿو ڪري. ۽ ٻيو زال کي چئي ٿو مائيء کي ته گهر ۾ رهه، واقمن الصلات ۽ گهر ۾ نماز پڙهه، وآتين الزڪات جي پئسي واري آهين ماء پيء وٽان توکي ڪجهه شيء ملي آهي ته زڪوات ڏي، واطعنا الله ورسوله ۽ قرآن پڙھ معنيٰ سان پڙھ ۽ الله ۽ رسول جيڪو چوي ٿو ان تي عمل ڪر. هاڻي بريڪ وٺون ٿا ۽ انشاء الله پروگرام کي جاري رکنداسين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته ڳالهه هلي پئي ته جيڪي هندن جا الهامي ڪتاب آ انهي کي ۽ قرآن کي ڪمپيئر پئي ٿا ڪيون. اچي ٿو ته عورت جي حياء بابت حڪم جيئن ته برهم، برهم هتي چوندا الله کي، الله توکي عورت بڻايو آهي نه، مرد ته ناهين، تنهن ڪري نظر هيٺ رک، مٿي نه ڪر، هينئن نه نهار ماڻهن ڏي هلندي، پنهنجي پيرن کي هوريان رک، معنيٰ آهستي هل، جو اها جيڪي پير ۾ جيڪي ڇمڪا آهن يا جيڪي آهن تنهنجون اهي ڪڙيون، اهي ڇمڪ ٽن ٽن نه ڪن ته جيئن ماڻهو نهار. اهڙو لباس پائي جو ڪو به تنهنجو جسم ڏسي نه سگهي. قرآن ڇا ٿو چئي عورت کي؟ وقل للمؤمنات عورتن کي چئو نه مؤمنياڻين کي يغضضن من ابصارهن پنهنجون نظرون هيٺ ڪن ويحفظن فروجهن پنهنجي شرمگاهن جي حفاظت ڪن ولا يبدين زينتهن الا ما ظهر منها ۽ پنهنجي جيڪي خوبصورتي آ پوء ڇاتي ٿي هي جايون ٿيون ٽنگن جا حصا اهي ظاهر نه ڪر الا ما ظهر منهما سواء اها جيڪا لڪن نٿا معنيٰ چهرو ۽ هٿ ولا يضربن بخمرهن علي جيوبهن ۽ ٻيو ڍلا ڪپڙا پنهنجي جسم تي لڳاء جنهن ۾ هي اچي ٿو ته اهڙو لباس هي جيڪو ويدن ۾ اچي ٿو اهڙو لباس پهر جو ڪو به تنهنجو جسم ڏسي معنيٰ جسم جي صرف ڪا کل ڏسڻ ۾ نه اچي سواء انهي جي جيئن چهرو آ ۽ هٿ اهي لڪي نٿا سگهن اهي کولي سگهجن ٿا وري چئي ٿو الله سائين ولا يضربن بارجلهن ۽ پير آهستي هل ۽ زور سان پير زمين نه ليعلم ما يخفين من زينتهن ته ڪو ڇير جو ڇمڪو ظاهر نه ٿئي جو ماڻهو نهارين ته ڇم ڇم ڪندي ٿي وڃي. اهو قرآن به اها ئي ڳالهه ٿو ڪري. وري رگ ويد ۾ اچي ٿو، تون پنهنجي پرماتما معنيٰ الله جي ڪهڙين شين جي نعمتن جو انڪار ڪندين؟ ڪيڏيون نعمتون تو تي؟ قرآن به چئي ٿو، فبأي آلاء ربڪما تڪذبان اي انسان تون رب جي ڪهڙن ڪهڙن نعمتن جو انڪار ڪندين؟ وري اچي حديث ۾ اچون ٿا. حديث ۾ اچي ٿو حضرت جابر رضي الله چوي ٿو ته مون رسول الله صلي الله عليه وسلم کان هي فرمائيندي ٻڌو ته قيامت کان اڳ ڪوڙا وڌي ويندا تنهن ڪري انهن کان بچو مسلم شريف حديث هوڏانهن هنن جي هري ونش پران ۽ وشنو پران ۾ اچي ٿو خوامخواه به ماڻهو ڪوڙا واعدا ڪندا ۽ قسم کڻندا وري اسان جي ٻي حديث ۾ اچي ٿو ته پاڻ سڳورن فرمايو جڏهن امانت ۾ خيانت ڪئي وڃي ته قيامت جو انتظار ڪجو سوال ڪيو ويو ته امانت ۾ خيانت ڪيئن ڪئي ويندي؟ فرمايائون ته جڏهن حڪومتن جون واڳون نااهل ماڻهن جي هٿن ۾ هونديون ته قيامت جو انتظار ڪيو. هن ۾ هن ۾ هنن اچي ٿو ڪليگ ۾ راجا پنهنجي عورتن جا ٻانها بڻجي پنهنجي رعيت جي حفاظت کان بي پرواهه بڻجي ويندا. بهادرن جو تاج ۽ تخت تي ڪو حق باقي نه رهندو. حڪومت ڪندڙ ڪميڻن جيان بڻجي ويندا. دنيا جا گهڻا ماڻهو چوري ڪندا، هڪ ٻئي جو مال کائي امير بڻڻ جي ڪوشش ڪندا، مٿين طبقي وارا ماڻهو به قرض وٺي کائي ويندا، اهو ئي آهي نه؟ هاڻي اهو انهن جي هندن جي لٽريچر ۾ آهي، هي قرآن جي نبي سائين جي حديث شريف آهي. حضرت ابو هريره کان روايت رسول الله فرمايو جڏهن غنيمت جي مال کي دولت قرار ڏنو وڃي، جڏهن مڙس زال جي اطاعت ڪري، اهو وقت ان وقت هن هي ٿا چون، ته هري هت هري ونش پران ۾ ان وقت دولت جي پوڄا ٿيندي، شريف جي ڪا به عزت نه رهندي، ڪميڻن کي ڪير به ملامت نه ڪندو. هاڻي الله تعاليٰ جيڪڏهن هي واقعي هندو ڀائر اسان جا اهل ڪتاب آهن جيڪو مون توهان کي هتي ثابت ڪيو آهي، هاڻي انهن کي رب خطاب ٿو ڪري، قل يا اهل الڪتاب تعالوا، چئي ٿو اي اهل ڪتاب توهان وٽ به ته آسماني ڪتاب آهن پوء جيترو حصو توهان جو صحيح بچيو آهي ٻئي ۾ ته ڪافي تحريف ٿي وئي آهي سواء قرآن جي ٻيا چاهي ويد هجن چاهي بائبل هجي زبور هجي انهن ۾ چينجز ٿيون آهن ڇو ته ان وقت لکيا ڪونه ويا هئا ته الله چئي ٿو اهل ڪتاب اچو اليٰ ڪلمتن انهن گهٽ ۾ گهٽ انهن پارٽس تي اچون تهان جي اسان جي قرآن تي سواء بيننا بينڪم جيڪي اسان جي تهان ۾ ڪامن آهن هي مون ڪامتون آيتون ڏنيون آهن نه تهان کي ۽ چئي ٿو مين ڪامن آيتون جيڪي الله کي خبر آهي ته چينج نه ٿينديون اهي واقعي ائين آهي. بائيبل ۾ به اهڙيون آيتون آهن جيڪي چينج ڪونه ٿيون آهن، هندن ۾ به آهن، ڪهڙيون؟ نمبر ون، الله نعبد الا الله، الله کان سواء ٻيو ڪنهن کي نه سڏينداسين، الله کان سواء ڪونه پڪاريندا، ولا نشرڪ به شيئا، رب سان هڪ ذرو شرڪ نه ڪنداسين، ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون الله، ۽ اسان ماڻهن کي ڪو وڏو بزرگ سمجهي ۽ اهو چوڻ تي الله کان ڪم ڪرائي ڏيندا، اهو اسان ڪم نه ڪنداسين، فان تولوا، پر جي اسان جا هندو ڀائرو توهان هيڏي نه ايندؤ يا پنهنجي ڪتابن تي عمل نه ڪندؤ معنيٰ قرآن به ساڳي ڳالهه نه ڪندؤ ۽ پٺي ڏيندؤ فقولو ته انهن کي اسان چئون ٿا ۽ توهان چئو قول اشهدو بانا مسلمون بابا نه اسان ته هن تي هلڻ جي لاء اسان ڪري چيو اهو ساڳو خط رسول الله صلي الله عليه وسلم سڀني انسانن ڏي موڪليو ۽ هندو ڇا ٿا چون پرام ته الله خدا هڪ آ هڪ مهربان عطائون ڪرڻ جڏهن چئو ٿا ته الله هڪ آ ته انهيء اهو ۽ اسان ۽ توهان جي وچ ۾ ڪا معنيٰ؟ وري چون ٿا ته الله کان ڪوئي برتر ۽ اعليٰ وڏو نه آهي هو ڪل ڪائنات تي پکڙيل آ ته پوء اسان کي ڪهڙي ضرورت پئي آ جو الله کان سواء اسين شرڪ ڪيون؟ هندن جا ڏهه اوتار هنن کي اچي چڪا آهن جنهن مان هڪڙو اڃا رهيل آ. اهي جيڪي اوتار مان توهان کي ڏيکاري ٿو وڃان هي مختلف اوتار هاڻي جيڪو پهريون اوتار آ اهو ڏسو تنهنجو هيٺيون ڌڙ مڇيء جا ڇو ته هي نوح عليه السلام ڏي هنن جو اشارو آ ڇو ته نوح عليه السلام ۾ وڏي ٻوڏ آئي تنهن جي ڪري اهو جيڪو هنن جو اوتار آ سو ان ۾ ڏيکاريو اٿن ته هو پاڻيء ۾ مڇيء وانگر ترندو ان کان پوء هي ٻيا اوتار اچي ويا آهن ۽ آخر ۾ هنن جيڪو آخري اوتار اچڻو آ اهو آهي ڪلڪي جيڪو گهوڙي تي سواري ڪندو ۽ اهو رسول الله صلي الله عليه وسلم جي باري ۾ انهي ۾ گهڻيون ڳالهيون اچن ٿيون ۽ ڪيترا ڪتاب آهن ته اهو اڃا اچي چڪو آهي هي اڃا انتظار ۾ ويٺا آهن حالانڪه هندن جي پنهنجن ڪتابن ۾ جيڪو آهي سو ڀڳوت گيتا ۾ جيڪو هڪڙي تشريح آهي ويدن جي انهي ۾ پاڻ چون ٿا ته جو پٿرون ڪي پوجا ۾ پوجا ۾ جائي اٽڪ پهچتا هي آبا و اجدا معنيٰ جيڪو پٿرن کي سمجهي ٿو ته هيء مورتي خود ٿي ٻڌي ۽ اسان جي اها مورتي پاڻ ڪم ڪري ٿي جيڪو انهيء پٿرن ۾ اٽڪي وڃي اهو ڄڻ پنهنجي جيڪي آبا ڏاڏا جيڪي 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 جن کي هدايت ڪري اتي پهچ جو فطرت ڪي ڀوتون ڪي پوجا ڪري جيڪو پاڻيء جي پوجا ڪري وڻن جي پوجا ڪري عناصر سي جا ڪر وہ آخر ملي هي عابد ڪو وصل اپني معبود سي حالانڪه جيڪو جيڪو دعا گهرڻ ان کي پنهنجي معبود جي ان کي پيدا ڪيا ان ڏي وڃڻ کپي هي طالب کا ميل اپني مخصوص سي گئي اور سب ما سوا ڪي طرف اڪثريت ماڻهو الله کي ڇڏي ٻين ڏي هليا ويا خدا والي آئي خدا ڪي طرف اهو ڀڳوت گيتا ۾ آهي تنهن جي ڪري جيڪي به هي هي مورتيون آهن چائنا جون اهي بزرگن جون آهن هي سڀئي جيڪي گاڊس آهن يورپ جا اهي انهن جون هستيون هيون هي جيڪي هندو مڪي ۾ جيڪي بت رکيل آهي اهي به نوح عليه السلام جي قوم جا ها اهي سڀئي هستيون آهن ۽ جيڪي آهن سو هي جيڪو آخري ٽيون اوتار هو اهو انهي جو گابي جي شڪل هئي اهو جيڪو آهي سو رسول الله صلي الله عليه وسلم ڇا ٿيو ته هندو مذهب ته عيسائين کان به پراڻو ته حضرت جڏهن عيسيٰ عليه السلام هڪڙي ڳوٺ ۾ آيو ته اتي هڪڙو مندر هو جنهن ۾ اها گابي جي هي ڏسو نه هاڻي به ٿئي پئي ٿي پوڄا پر ان مندر ۾ اهو گابو لڳل هو ۽ اتي جيڪي هن جا ويٺا ها چمچا پئسن ڪمائڻ لاء ماڻهن کي چون پيا هتان وڏا ڪم ٿين ٿا هي توهان کان پٽ گهرندو ته پٽ ملي ٿو اها ئي ڳالهه قرآن ۾ نبي سائين ٻڌائي آهي چئي ٿو جڏهن بني اسرائيل والا جاوزنا به بني اسرائيل بحر فاتو علا قوم يعڪفون اصنام هڪڙي مورتي ڏاڏو پيا ها قال ابن جري علا اصنام لهم قال تماثيل بقر اهو گابي جي شڪل جي مورتي ٺهيل هئي ۽ پوء جيڪو آهي سو اتي جيڪو آهي سو موسيٰ عليه السلام کي وڃي سامريء چيو، اسان کي به اهڙو گابو ٺاهي ڏي ته اسين ان کان گهرون. هندن جو ته جيڪو آهي سو وڏا ڪم پئي ٿا ٿين ۽ اڄڪلهه اها ساڳي شيء هتي هلي پئي ٿي. ليڪن پوء ڇا ٿيو جو موسيٰ عليه السلام چيو اهو شرڪ آهي، رب کان گهرو، يعني رب معنيٰ هندن جي ڳالهه آهي ته ڀڳوان کان گهرو، سڀ ڪجهه ان جي هٿ ۾ آهي، هن مورتيء جي هٿ ۾ ڪجهه ڪونهي. پوء ڇا ڪيو حضرت موسيٰ عليه السلام جو قرآن ۾ اچي ٿو ته ان کي ساڙي ان جي رک پاڻيء ۾ وڌائين. جيئن جو هن پاڻيء ۾ وڌي ته جيڪي نه مڙيا سي وري سڌو پاڻيء تي پهچي ويا. چوڻ لڳا، هن ۾ اسان جي جيڪو رب جي جيڪا سا خاڪ پيل آهي، هن ۾ پاڻي پوتر آهي، تنهن جي ڪري اسان هن کان دعائون ٿا گهرون. ساڳي ڳالهه وري ان کان پوء مڪي جي مشرڪن جيڪو سو نبي سائينء جي زماني ۾ جيڪو سو اهي بت رکيا. ڪنهن جا بت رکيائون؟ اهي جيڪي بت رکيائون حضرت نوح عليه السلام جي قوم جي معنيٰ هندن جي قوم جا، هندن جي قوم جي بزرگن جا جيڪي واقعي اصلي بزرگ ها، انهن جون هن تي مورتيون لڳايون اٿئون ۽ ساڳو ڪم پئي ڪين. تنهن جي ڪري الله سائين قرآن ۾ فرمائي ٿو، انما تعبدون من دون الله، الله کان سواء جن کي توهان پڪاريو ٿا، اوثانن، اهي مورتيون آهن، تخلقون افڪا، اهي ڪوڙ جون ٺاهيون ويون آهن. ان الذين تعبدون من دون الله، الله کان سواء جن جي کي به پڪاريو ٿا، جنهن کان گهرو ٿا، لا يملڪون لڪم رزقا، انهن جي هٿ ۾ رزق ئي ڪونهي ڪو، فابتغوا عند الله الرزق جنهن ڪو مالڪ آ رزق جو جيڪو ڪائنات جو مالڪ آ انهي کان رزق گهرو واعبدوا انهي جي اڪيلي جي عبادت ڪيو واشڪروا له ۽ جيڪو ڏنو اٿئي ان جو شڪر ڪيو اليه ترجعون توهان کي انهي ڏي موٽي وڃڻو آ تنهن جي ڪري ڇا ٿيو اهي جيڪي مڪي ۾ جيڪي مورتيون رکليون هيون نبي سائين اسان کي ٻڌايو آ ته مٿان ڏسو ڇا لکيل آ قوم نوح صلي الله عليه وسلم جا نيڪ لوڪ يعني اهي جيڪي سي جڏهن گذاري ويا نوح عليه السلام جي قوم جا ته انهن جا جيڪي آهن سي اتي اچي لڳاين اسماء رجال صالحين من قوم نوح فلما هلڪو اهي جيڪي صالح ماڻهو آهن نوح عليه السلام قوم جا جيڪي هندن جو نبي هو ۽ جڏهن مري ويا اوها شيطان الى قومهم ته شيطان اچي دلين ۾ وسوسو وڌم ان انسبو الي مجاز چين جون مورتيون ٺاهي لڳايو التي ڪانو يجلسون انصابا وسموها باسماء پوء ان کي نالا ڏنن ففعلوا ۽ پوء آهستي آهستي فلم تعبد پر پوء اوڏي مهل انهن جي پوڄا ڪونه ڪندا حتي اذا هلڪ جڏهن اهي مري ويا ته پوء ان جي مٽن مائٽن وري جيڪو آهي سو ان کي پوڄڻ شروع ڪري ڏنو جيئن مڪي ۾ ڪين. ليڪن ڇاڪاڻ ته يهودين کي ايڏو ان گابي تي پوڄا جي معاملي ۾ انهن پنهنجو گابو سون جو ٺاهيو، اهڙا پادر لڳا 70 هزارن کي قتل ڪيو ويو، اڄ تائين به يهودي پنهنجي ڪنهن به سينيگ ۾ مورتي نٿا لڳائن، ڇو ته هنن جو هنن کي وڏو سبق ملي چڪو هو، ليڪن هتي اهي مورتيون آهن ۽ مورتي جيڪا خود چون ٿا هندو پنهنجي لٽريچر ۾ ته مورتي is like a way to communicate with deity معنيٰ مورتي خود ڪجهه ڪانه ٿي ڪري، ليڪن جنهن بزرگ جي اها شڪل ٺهيل آهي، اهو ڀڳوان سان جنت ۾ ويٺو آهي، انهيء تائين آواز ٿي پهچائي، تنهن جي ڪري اسان کي ٿا ڏين ڌوڪو. چون ٿا ته جيڪي هندو آهن نه، بابا اهي ته پٿر جي پوڄا ٿا ڪن. لوگون ڪو يي ڌوڪا ديا جاتا هي ڪه اصل شرڪ پٿر ڪي مورتيون ڪو پوجني ڪا. بابا پٿر جي مورتي هندو پوڄن ئي ڪونه ٿا. هو ته چوندا اهي ڪميونيڪيٽ ٿي ڪري ان بزرگ ڏي جن جي شڪل آهي. جبڪه غير حاضر لوگون ڪو پڪارنا شرڪ نهين. معنيٰ پنهنجي پاڻ کي هاڻي وري جس رپيا ٿا ڪن. حالانڪه تنهن جي ڪر ڪا به قوم، مان اردو ۾ ترجمو، ڪا به ڪوئي قوم به پٿر ڪو نهين پوجتي بلڪه اپني نيڪ لوگون ڪي شڪل ۾ مورتيان بناتي هي چاهي وو پٿر ڪي، چاندي ڪي يا سوني ڪي هو، در حقيقت نيڪ لوگون نيڪ لوگون ڪي مورتيان بناني ڪا مقصد يه هي ڪي ان ڪي توسط سي حاضر روائي ڪي جائي. الله تعالي قرآن ۾ چيو آهي نه هي حديث شريف ۾ رسول الله فرمايو ته هن جو ترجمو آهي ته انما نسمة المومن جڏهن مومن مري وڃي ٿو ته ان جو جيڪو روح آهي طائر اڇي پکي ۾ وڌو وڃي ٿو اوڏي مهل يعلق في شجر الجنت اهو جنت ۾ پهچي وڃي ٿو وڻن تي ويهي ٿو ۽ سڄي عمر اتي ويهندو حتيٰ يرجع الي جسدي اهو نيڪ آدمي ۽ ولي الله جو روح واپس هن جسم ۾ ايندو يوم يبعث جڏهن الله قيامت قائم ڪندو ساڳئي نموني سان رسول الله فرمايو صحيح حديث ۾ ته جيڪي شهيد آهن انهن جا وري طير خضر ساون پکين ۾ روح آ اهي الله سان گڏ عرش ۾ رهن ٿا ۽ اتي جن تسرح من الجنت حيث شاءت گهمن ڦرن ٿا وري پوء اچن ٿا پنهنجي گهر ۾ پوء فطلع اليهم ربهم طلعة ڪڏهن ڪڏهن الله انهن سان ڳالهائي ٿو چين ٿو هل تشتهون شيئا ڪا شيء کپي ٻه ٽي دفعا پڇين ٿو جڏهن ٽيون دفعو پڇي ٿو ته چون ٿا قالو چوندا الله سائين يا ربي اسان جا رب نريد اسان جي خواهش آ ان ته ته رد موٽاء، ارواحنا اسان جي روحن کي، في اجسادنا قبر جي جسمن ۾، حتي نقتل في سبيلک مرة اخري ته اٿي قبر مان وري شهيد ٿيون تنهنجو ٻئي دفعي، ته الله ڇا ٿو چئي، قال اني قد قضيت الله چئي ٿو نه منهنجو فيصلو ٿيل آهي، انهم لا يرجعون موٽي نه ايندا، تنهن جي ڪر الله فرمائي ٿو ته جيڪي اهي سڀئي عبادتون آهن جيئن مندر آهن، چرچ آهن، سائنيگوگ آهن، اهي به وڃي پنهنجي ڀڳوان کي سڏين ٿا. ڀڳوان جو ترجمو اسان وٽ الله آهي. شرڪ ڪن ٿا ته اسان به ڪيون ٿا. اتي الله منع ٿو ڪري. الله ٿو فرمائي ولو دفع الله الناس بعضهم ببعض چئي ٿو هڪڙن ٺڳن کي نيڪن ماڻهن سان مان پادر هڻايان ٿو. هڪڙن ماڻهن کي ٻين ماڻهن سان دفع ٿو ڪيان. جي مان ائين نه ڪيان نه لهدمت ته اهي عبادت جون جايون تباهه ٿي وينديون جنهن ۾ سما، صوامع، بين، صلاتن ۾ معنيٰ مندر ٿيا، چرچ ٿيا، سائنيگوگ ٿيون، مسجدون ٿيون، يذڪر فيه اسم الله ڪثيرا جنهن ۾ الله جو ذڪر ڪيو وڃي ٿو، تنهن جي ڪري اسان جو ڪم ناهي ته ڪنهن جي مندر کي نقصان پهچايون، قرآن منع ٿو ڪري اسان چرچ کي نقصان پهچايون، جيڪڏهن ڪير هڪڙو ماڻهو غلطي ڪري ٿو ته اهو ذميدار آهي نه ڪي اسين وڃي ان جي چرچن کي باهيون ڏيون يا مندرن کي باهيون ڏيون، تنهن جي ڪري اسان کي اهو ڪم بلڪل ناهي ڪرڻو ۽ مان چوان ٿو ته وڪفا بالله الله اسان سڀني جي لاء ڪافي آ سوئي راهه رد ڪري سوئي رهنما تعز من تشاء وتذل من تشاء سبحان ربک رب العزت عما يصفون والسلام علي المرسلين اڇا بريڪ وٺون ٿا ۽ انشاء الله بريڪ کان پوء جيڪو ٽائيم بچو اڳتي ڳالهايون. السلام عليڪم ورحمة الله وبرڪاته ته عرض اهو هليو پئي. ته اهو جيڪو ڪانسيپٽ آهي نه ته الله کي ڇڏي انهي کي ڪنهن جي هٿان مئلن کان وسيلو اڻائجي. جيئري جي ته دعا لڳي ٿي. ڇو ته مان مثال طور مان ڪنهن ڏي وڃان سائين منهنجي لاء دعا گهرو انهي جو بلڪل نبي ڪريم صلي الله عليه وسلم ماڻهن دعائون گهريون آهن ۽ اهو اهو جائز آهي ڇو ته هو زنده ويٺو آهي ۽ هو پنهنجي عمل جي رستي توهان کي پهچائي ٿو پر هڪڙو دفعو جيڪو ماڻهو مري ويو يا هندن جو ڪو به بزرگ مري ويو کڻي جي مورتي ٺاهين ٿا ليڪن ان جو پنهنجو رجسٽر بند ٿي ويو آهي هاڻي جڏهن هو پنهنجي لاء ڪجهه ڪونه هڪڙو ماڻهو آهي هلو بزرگ آهي پر ڪڏهن نماز ڇڏي هوندئي ڪڏهن ڪنهن سان اک ميري ڪئي هوندئي ڪيڏو به وڏو بزرگ آ، ڇو ته رسول الله فرمايو آ، ڪل بني آدم خطائون خير الخطائين توابون، هاڻي قبر ۾ جو ويندو ته ته اتي ته حساب ڪتاب سڄو ان جي سامهون آ، پوء چوندو هي مان ته غلطي ڪئي آ، هاڻي الله سائين توبهه ٿو ڪيان، الله سائين معافي ڏي، ڪانه ٿيندي، رجسٽر بند ٿي ويو آ، جڏهن هن جو پنهنجو رجسٽر بند ٿي ويو آ ته ٻئي کي نفعو ڪيئن ٿو ڏئي سگهي، اڏهن ته چئي ٿو نه قرآن ۾ ته اهي نه توهان کي نفعو ڏئي سگهن ٿا نه توهان کي نقصان ڏئي سگهن ٿا. ته ڳالهه اها آهي تنهن جي ڪري جيڪي يهودي آهن انهن کي اها جيڪا سزا ملي هئي جيڪو هندن جو جيڪو ٽيون اوتار هو گابي واري مورتي جيڪا هنن لڳائي هئي پنهنجي مندرن ۾ يا پنهنجي سينيگاگ ۾ انهي جي انهن کي سزا ملي ان جي سزا ملي ۽ انهي جي ڪري اڄ ڪنهن به هند يهودي جي سينيگاگ ۾ توهان کي نه تصوير ملندي نه ڪا مورتي ملندي هي جيڪي به آهن هي جيڪي مورتيون آهن جيڪي سرسوتي ٿي هنومان ٿيو گنيش ٿيو اهي انهن جا هسٽاريڪل فگرس آهن ۽ درگا سيتا درگا سيڪا پارپتي لڪشمي اهي سڀئي هنن جون هڪڙيون مشهور شخصيتون آهن ۽ انهن جي چون ٿا ته انهي جي ٿرو اسان کي ڀڳوان جيڪو هاڻي ڀڳوان جا هنن ٽي روپ ٺاهيا آهن برهما خالق وشنو پالڻهار ۽ شوا نگهبان هاڻي اهي جيڪي سمجهن ٿا ته اهو برهمان هڪ آهي پر ان جا ٽي روپ آهن ۽ اسان وٽ الله هڪ آهي ليڪن ان جا 99 نالا آهن ليڪن اسان ڪڏهن به 99 نالن جون مورتيون نه ٺاهينداسين بلڪه اسان کي الله جي مورتي به ناهي ٺاهڻي ۽ جيڪو آهي سو الله کي ياد ڪيو آهن تنهن جي ڪري جيڪو آهي سو جيئن مون توهان کي ٻڌايو ته هي ماڻهن کي ڌوڪو ٿو ڏنو وڃي ته اصل شرڪ پٿر جي مورتين کي پوڄڻ آهي. معنيٰ هندو پٿر کي ٿا پوڄن، اسان پنهنجي مئل بزرگن کي سڏيون ٿا، تنهن ڪري اهي شرڪ آهن. اڙي بابا نه، ساڳي ڳالهه آهي. مڪي جي مشرڪن جيڪي مورتيون لڳايون سي توهان کي مان حديث ڏيکاري ته نوح عليه السلام جي قوم جي بزرگ آهن، هي انهن کي سڏيندا ته الله کان ڪم ڪرائي ڏي ۽ پوء ۽ تڏهن توهان کي مان ٻڌائي چڪو ته هاڻي ٻڌو نه هڪڙو ماڻهو مري ٿو وڃي ان جي ڇا ڪنڊيشن آهي ڪير ٻڌائيندو يا ته مول پاڻ موٽي اچي باقي مولوي ڪونه ٻڌائي سگهندو واعظ ڪرڻ وارو ڪونه ٻڌائيندو ان کي ڪهڙي خبر ته مرڻ کان پوء ڇا ٿو ٿئي صرف ٻه شيون آهن يا ته قرآن ٻڌائيندو يا الله جو رسول الله صلي الله عليه وسلم اسان کي ٻڌائيندو ڇو ته هن کي غيب جون خبرون پهچايون پيون وڃن تنهن تي رسول الله فرمايو، جنهن جو مان ترجمو ٿو ڪيان، ته مؤمن جو روح اڇي پکيء ۾ آ، اهو جنت ۾ مرڻ سڌو پهچي ٿو وڃي، اتي کائي ٿو پيئي ٿو، ليڪن هن قبر واري جسم ۾ تڏهن موٽائبو، جڏهن يوم يبعث جڏهن قيامت ٿيندي. ساڳي ڳالهه شهيدن جي آ، شهيدن کي وري ساون پکين ۾، وري جيڪي جيڪي ڪافر ماڻهو آهن يا جيڪي جهنم انهن کي وري ڪارن پکين ۾ وجهي ۽ پهچايو ٿو وڃي ڪنهن جاء تي، انهن جي رهڻ جي جاء چون ٿا ستن عرشن جي هيٺان آهي. ليڪن انهن کي صبح ۽ شام جهنم جو سير ڪرايو ٿو وڃي ليڪن فزيڪل ٽارچر تڏهن ٿيندو جڏهن انهن کي جسم ملندو حالي انهن کي ساڳي نموني سان جيڪي جنت ۾ وڃن ٿا کائن پين ٿا ڇو ته پکيء کي بک ته لڳندي نه کائڻ پيئڻ جي اجازت آ ليڪن پزيشن معنيٰ نه ملنديون حورون نه ملنديون جيستائين انهن کي جسم نه ملندو ۽ جسم تڏهن ملندو جڏهن الله سائين قيامت قائم ڪندو تنهن جي ڪري جيڪو آهي سو اسان چئون ٿا ته الله تعاليٰ فرمائي ٿو ته قل ارئيتم شرڪاءڪم الذين تدعون من دون الله الله چئي ٿو ٿورو سوچو ته سهي انهن مورتين کي يا مئلن کي جن کي توهان پڪاريو ٿا اروني الله چئي ٿو چلو هلو مون کي ڏيکاريو ته سهي ماذا خلقو من الارض هن انهن کي جو توهان چئو ٿا ته ڪم ڪرائي ڏيندا ڇا هن زمين ۾ ڇا ٺاهيو آهي مک ٺاهي اٿن مڇر ٺاهيو اٿن ام لهن شرڪ في السماوات يا هنن جي پارٽنرشپ آ مون سان زمين آسمان ٺاهڻ مهل معنيٰ جڏهن مون آسمان ٺاهيو ته ڪجهه حصو هنن ٺاهيو مثال طور هڪڙي سج ٺاهيو ڪنهن چنڊ ٺاهيو الله سائين کي چيسين هي اربين تارا آهن هل 200 کن مان ٿو ٺاهجانء 300 مان ٿو ٺاهجانء ته چئي ٿو ڇا هنن مون سان پارٽنرشپ ڪئي آ زمين آسمان ۾ يا ام آتيناهم ڪتابا فهم فهم علي بينة منه يا مان هن سان ڪا ايگريمينٽ لکي ڏني آ ته بابا توهان منهنجي پراپرٽيء مان جڏهن به دل چئي ته ڪنهن کي جيترو ڏيڻ چاهيو ڏئي ڇڏيو. چئي ٿو آهي ڪا ايگريمينٽ؟ چئي ٿو بل پر ان يعد الظالمون بعضهم بعضا الا غرورا اهي سڀ گمراهه ظالم آهن جيڪي هڪ ٻئي سان ٺڳي ٿا ڪن، پئسن ڪمائڻ جي لاء ٺڳي ٿا ڪن، ماڻهن کي گمراهه ٿا ڪن ته سائين اسان جو بزرگ سم ۾ پيو آ. اڙي بابا توهان ته اها پنهنجي بزرگ جي بيعزتي ٿا ڪيو. رسول الله صلي الله عليه وسلم چئي ٿو هن بزرگ جو شان آ جو هي جنت ۾ ويٺو آ ۽ توهان رڳو پيتي ڀرائڻ جي لاء ٿا چئو ته هي هتي هتي هن ۾ سم ۾ پيو آ. وري هندو به جيڪي سو ماڻهن کي چون ته اها مورتي آ رکو هن جي آڏو مفت ۾ ته اها به ڪم ڪانه ڪندي بقول هنن جي بلڪه اها ته ڪري ئي ڪانه ٿي پر هي ٿا چون مال رکندؤ مکڻ رکندؤ پئسا پوء نهاريندي مورتي موبائل آ نه پوء اها وري ڪميونيڪيٽ ڪندي انهي بزرگ تائين ته سائين هيترو مال رکيو اٿن پوء بزرگ چوندو واهه ۽ پوء ڊوڙ پائيندو پر جي رکندا سڪل ماني ۽ هڪڙو ڏڌ جو گلاس پوء بزرگ به چوندو ته هڙي مان ٿو چوان پنهنجي طرفان ائين ته ڪونهي ته ڀئي هاڻي ڇڏيس هي وري ڇا کڻي آيو آ تنهن جي ڪري الله ٿو چئي ته اهي پاڻ ۾ هڪ ٻئي کي ڌوڪو ٿا ڏين انهي کان پوء الله تعالي فرمائي ٿو لا نفرق بين احد من رسله جيڪي به رسول آيا آهن اسان انهن ۾ فرق نه ڪنداسين. جيڪڏهن هندن جا اهي نون ئي اوتار حقيقت ۾ الله جا رسول اسان کي انهن لاء ريسپيڪٽ آ اسان ان ۾ فرق نه ڪنداسين اسان عيسيٰ عليه السلام کي فرق ڪونه ڪنداسين پر الله ڪونه مڃينداسين اهو هندن به اهو عيسائين به هندن وانگر حضرت عيسيٰ کي چاڙهي ۽ الله ڪري ڇڏيو آ وري اسان وٽ مسلمان به تيار ويٺا آهن آهستي آهستي رسول الله صلي الله عليه وسلم کي الله ڪرڻ تي ويٺا آهن ته سائين اهو ميم ۽ جو پردو ڪري آيو آ، اصل ۾ اهو الله هو، آهستي آهستي، پر اڃا ڇاڪاڻ ته هي قرآن موجود آ، اهو انهن کي روڪيو ويٺو آ. بس انهيء تي سڪ لڳا پيا آهن، تنهن جي ڪري ماڻهن کي چون ٿا قرآن معنيٰ سان نه پڙهجو، جي معنيٰ سان پڙهندؤ ته پوء ته اسان ته وري پوئتي رهجي وينداسين، ڪٿان کائينداسين؟ ماڻهن کي چون ته معنيٰ نه پڙهو، الله قرآن ۾ چيو آ، لقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر، مان قرآن سمجهڻ واسطي آسان ڪيو آهي. هي آيت ڪٿان به توهان جيڪڏهن وچان کوليندؤ ته الله ڇا ٿو چئي؟ الله فرمائي ٿو، تلڪ آيات القرآن و ڪتاب مبين، چئي ٿو هي قرآن جون آيتون آهن ۽ ڪتاب سمجهڻ ۾ آسان ۽ ظاهر آهي، هدًا هن ۾ هدايت آهي، و بشريٰ توهان جي خوشخبري آهي، للمؤمنين جيڪي هن کي مڃين ٿا. ڪير آهن مؤمن؟ الذين يقيمون الصلاة، هي مان وچان کوليو آهي نه، جيڪي نماز پڙهن ٿا، يؤتون الزڪاة غريبن کي زڪوات ڏين ٿا، وهم بالآخرة هم يوقنون ۽ آخرت جو پڪو يقين اٿن، ان الذين لا يؤمنون بالآخرة جيڪي ماڻهو آخرت تي انهن کي شڪ آهي ته الائي مري اٿنداسين ڪونه اٿنداسين، زينا لهم اعمالهم ته هي جيڪي بڇڙا ڪم ڪن ٿا انهن ۾ هن کي مزو ڏئي ڇڏيو اٿم، انهن ۾ هن کي مزين ڪري ڇڏيو اٿم، فهم يعمهون ۽ پوء هو انڌا ٿي پيا آهن. هي وچون قرآن آهي نه، هاڻي چئي ٿو ته اسان اسان کي ته قرآن چئي ٿو مان وچان ٿو پڙهان، الله سائين رب سائين فرمائي ٿو قل انما انا بشر مثلڪم چئين آئون به توهان وانگر انسان آهيان يوحا الي پر منهنجي عزت الله ايڏي ڪئي آهي جو مون ڏي وحي ٿي اچي ٻئي ڪنهن ڏي ته ڪانهي ان الي انما الهڪم واحد آئون الله جو رسول آهيان الله هڪ آهي آئون الله جو رسول آهيان مان الله ناهيان فاستقيموا الي تنهن ڪري توهان سڀ انهي ڏي سڌا ٿيو واستغفروه ۽ توهان الله جي توبه ڪيو ۽ وويل للمشرڪين ۽ جيڪو شرڪ ڪري ٿو ان لاء ويل ٿيندو. آخري آخري آيت الله فرمائي ٿو ته ان الذين آمنوا جيڪي مڃن ٿا الله کي ته واقعي الله آ ڀڳوان آ ۽ جيڪو آهي سو الله آ والذين هادو پوء چاهي يهودي هجن و نصارا چاهي ڪرسچن هجن و صابين جنهن جي باري ۾ هندو هجن ڇو ته صابين جو هاڻي اهي ڪندا نوح عليه السلام جي قوم من آمن بالله جيڪو الله تي ايمان رکندو واليوم الاخر آخرت تي ايمان رکندو وعمل صالحا جيڪي نيڪ عمل ڪندو فلهم اجرهم عند ربهم الله چئي ٿو مان ان کي اجر ڏيندس ولا خوف عليهم ولا هم يحزنون نه خوف ٿيندو نه غم تنهن جي ڪري مان سڀني کي ڪندس ته هي اهڙو ڪتاب آهي جنهن ۾ ڪا تبديلي ڪانهي، تنهن جي ڪري توهان جي ان ڪتاب تي جيڪي توهان وٽ آهن، جيڪي هن قرآن سان ملن ٿا، ان تي اکيون ٻوٽي عمل ڪيو، جيڪو حصو توهان سمجهو ٿا ته اهو صحيح ناهي، اهو قرآن مان حاصل ڪيو، اچو ته الله سان راضي ٿيون ۽ جنت ۾ گڏجي گهمون. سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.